علامه اقبال جي شاعري جا ڪجهه منظوم ترجما. پوڙهي ٻروچ جي پٽ کي نصيحت. ترجمو لطف الله بدوي. ٿي تنهنجي بيابان جي هوا توکي گوارا. هن دشت کان بهتر نه آ دهلي نه بخارا. جنهن طرف به چاهين صفت سيل روان هل. وادي هي اسان جي آ ۽ صحرا جا نظارا. غيرت ئي وڏي ڳالهه آ دنيا ۽ عمل ۾، پهرائي ٿي درويش کي تاج سر دارا. حاصل ڪهين ڪامل کان هي پوشيده هنر ڪر، ٻڌجي ٿو ته شيشي کي بڻائن اهي خارا. افراد جي قبضي ۾ اٿي قوم جي تقدير، افراد ٿيا ملت جي مقدر جا ستارا. محروم ٿيا دولت درياء کان سي غواص، ڄاڻين نه ڪناري جي هوا آه ويچارا. دين پاڻ هٿن سان ڏيئي آجي ٿي جي ملت، آ اهڙي تجارت ۾ مسلمان دو پارا. آ دنيا کي وري معرڪه روح بدن پيش، تهذيب ڪري ٿي وري وحشت کي ونگارا. حضرت انسان. جهان ۾ دانش و بينش جي ڪيڏي آهي ارزاني. ڇپي ڪاٿي سگهي ڪا شيء جو هي عالم آ نوراني. ڏسي جي ڪو نه آ باريڪ فطرت جو حجاب ايڏو. فرشتن جو نمايان ان کان مرڪڻ آهه پنهاني. جهان هي دعوت ديدار آهي ابن آدم لئه. جو هر مستور کي بخشيو ويو آ ذوق عرياني. اهو ئي فرزند آدم آ جنهن جي اشڪ خوني کان بڻايو حضرت يزدان آ دريائن کي طوفاني. فلڪ کي ڇا خبر هي خاڪدان ڪنهن جو نشيمن آ، غرض تازي کان ڪنهن جي آ شبستان جي نگهباني. اگر مقصود ڪل مان هان ته مون کان ماورا ڇا آ. سندس هر شور نئين نئين جي ٻڌائج انتها ڇا آ. قبر پنهنجي مردي سان. آه ظالم تون جهان ۾ بندئه محڪوم هئين. مان نه ٿي سمجهيو ته تنهنجي خاڪ ڇو آ سوز ناڪ. تنهنجي ميت کان سندم اونداهيون وڌجي ويون. تنهنجي ميت کان زمين جي آه عزت چاڪ چاڪ. الامان محڪوم جي ميت کان آهي الامان. اي سرافيل، اي خداء ڪائنات، اي جان پاڪ. منظوم ترجمو لطف الله بدوي. شمع سوزان، منظوم ترجمو غلام محمد نظامي. سڻ اي طلبگار درد دل جا، مان ناز ۽ تون نياز ٿي وڃ. مان غزنوي سومناٿ وارو ۽ تون مثال اياز ٿي وڃ. نه آهي گهٽ شان تنهنجو هرگز ڪمال شان سڪندري کان، جي آهي سيني ۾ تنهنجي سامان ته پاڻ آئينه ساز ٿي وڃ. خدا جي بندن جي خاص خدمت ۾ زندگي جو ڪمال آهي، تون تنهن کي فرض قديم سمجهي سدا مثال نماز ٿي وڃ. نه ٿي قناعت شمار گلچين انهي سان وڌندو نه شان تنهنجو. ڏسي گلن جي چمن ۾ رونق تون دل سان دامن دراز ٿي وڃ. اي هند جا فرقا ساز آذر چڱي نه هي آهه بت فروشي. بچائي دامن بتن کان پنهنجو غبار راهي حجاز ٿي وڃ. ڏسي پتنگن ۾ جوش الفت ۽ شوق هردم فنا ٿيڻ جو، سگهو مثال تون شمع سوزان سڙي ۽ محفل گذار ٿي وڃ. عمل. رياض دهر ۾ نه آشنائي بزم عشرت ٿي، خوشي روئندي رهي جنهن لئه نه محروم مسرت ٿي. تنهنجي تقدير بگڙيل تي ٿي روئي تنهنجي گويائي، تون حرف زير لب شرمنده گوشي سماعت ٿي. پريشان ٿي نه مشت خاڪ هن مان ڪين ڪجهه ورندو. سڪندر ٿي يا جام جم ٿي يا گرد ڪدورت ٿي. حقيقت ۾ تنهنجي هستي ٿي مقصد خاص قدرت جو. سراپا نور ٿي هرگز نه ڪنهن جي لاء ظلمت ٿي. خزينو ٿي لڪائي پاڻ کي رک خاڪ صحرا ۾. نه جنهن کي چور چورائي تون اهڙي خاص دولت ٿي. نه شيشو ٿي، نه ساقي ٿي، نه مستي ٿي، نه پيمانو. تون هن مئخانه عالم ۾ هر شيء جي حقيقت ٿي. تون رھ آزاد دنيا جي خسارن يا خيالن کان. بنائي پنهنجي دنيا پاڻ حاڪم ٿي. رعيت ٿي. توکي راز دو عالم دل جو ٿيڻو رازدان آهي. عمل کان بعد توکي کولڻي پنهنجي زبان آهي. منظوم ترجمو غلام احمد نظامي.